السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ۔ قبلہ عطا حسین سعیدی صاحب، ساݙا ایمان اور عقیدہ اے ہے، اساں قبرستان کولوں گزروں نا تے مردیاں نال سلام کروں، سانوں مردے بھی جواب ݙیندے۔ اتھاں تاں حضور دے جیندے تے جاڳدے غلام تشریف فرما ہو، ایݙی خاموشی ٹھاندی تاں نہیں، اے ہو ہی نہیں سڳدا۔ سوہݨے دا غلام ہووے، سوہݨے دا کلمہ پڑھݨ والا ہووے، مر کے مٹی ہو جائے، وت کلمہ پڑھݨ دا فائدہ کیڑھا ہے؟ سبحان اللہ۔ وت کلمہ پڑھݨ دا فائدہ کیڑھا ہے؟ سبحان اللہ۔ ہاں، ہݨ او ٻولے سبحان اللہ، ہتھ چا کے آکھے، جیندا نبی زندہ ہووے، جیندا پیر زندہ ہووے۔ سبحان اللہ۔ ہاں۔ بس کوئی نہیں، نہ کوئی ٹائم دی بالکل نزاکت ہے، نہ کوئی خطبہ، نہ کوئی شے۔ میں ہک ڳل ضرور کریساں، اڳوں تیݙے تے فیصلہ ہے۔ مٹھے مدنی کریم آقا فرمیندن، اتنا جلدی ٹھڈا پاݨی بھا کوں نہیں بجھیندا۔ ہائے ہائے ہائے۔ واہ، واہ۔ اتنا جلدی ٹھڈا پاݨی بھا کوں نہیں بجھیندا، جتنا جلدی تیݙا پڑھیا درود سوہݨے دی ذات تے تیݙے گناہاں نوں مٹا دیندا ہے۔ واہ واہ، واہ۔ اور مٹھے مدنی کریم آقا فرمیندن، مٹھے مدنی کریم آقا فرمیندن، مٹھے مدنی کریم آقا فرمیندن، جیڑھا بندہ کثرت نال، کثرت نال میݙی ذات تے درود و سلام پڑھݨ والا ہووے، اوئے رب اوندی کوئی دعا رد نہیں کریندا۔ ہݨ جیڑھا سوہݨے دے میلاد وچ ٻہہ کے سوہݨے دی ذات تے درود و سلام پڑھ کے تے رب کولوں منگے، وت رب کیویں اوندی دعا کوں ٹھکرائے؟ واہ واہ، سبحان اللہ۔ میݙے آوݨ دا مقصد پورا ہو ڳیا۔ ایݙے ایݙی ہستیاں تشریف فرما، ہک ڳل ضرور کریساں، بس سوہݨے دی شان دی، تے میں قبلہ مہروی صاحب ہوݨی دے مائیک حوالے۔ سوہݨے دی بارگاہ دے وچ ہک بندہ آ ڳئے، آ کے آہدے، سوہݨا میݙی ہکا شرط ہے، اگر اوہا پوری چا کرو نا، میں تہاݙا کلمہ پڑھ کے تہاݙے تے ایمان گھن آساں۔ واہ واہ۔ سوہݨے فرمائے، کیڑھی شرط ای، کیڑھی شرط ای؟ آہدے، سوہݨا میݙے سامݨے کھجور دیاں ڳٹکاں پورو، توجہ اگر میݙے نال ہووے تاں۔ کھجور دیاں ڳٹکاں پورو، سویرے جیلے میں آواں نا، اے کھجور دیاں ڳٹکاں، کھجوراں دے درخت ہی بݨے ہوون، کھجوراں لڳیاں ہی ہوون، پنڈوں پکیاں ہی ہوون۔ واہ واہ۔ سوہݨے فرمائے، کوئی ہور شرط، کوئی ہور شرط؟ آہدا، نہیں سوہݨا، میݙی ہکا شرط ہے۔ سوہݨے فرمائے، جو ایہا شرط ہی نا، ونڄ ڳٹکاں ہی آپ ڳول چا، جتھاں دل کریندے پوری ونڄ۔ سبحان اللہ۔ سویرے آویں، کھجوراں دے درخت ہی بݨے ہوسن، پنڈوں لڳیاں ہی ہوسن، پکیاں ہی ہوسن۔ او ڳئے، ڳٹکاں او لبھیاں، قبلہ سعید صاحب جیڑھی میں ادھیاں ادھیاں پوریندا اتھوں ودے جتھوں تھیوݨ دے چانس کوئی نہیں۔ نعوذ باللہ دل دے اندر خوش تھیا ودے، اڄ میں مسلماناں دے نبی نوں پھسا لیا ہے۔ سدھا گھر نہیں ڳیا، گھر نہیں ڳیا، ابو جہل دے کول ڳئے۔ اوکوں ونڄ کے آہدے، آکھے، میں اڄ مسلماناں دے نبی نوں نعوذ باللہ پھسا آیا۔ اس آکھے، او کیویں؟ آکھے، میں آکھے، میݙے سامݨے کھجور دیاں ڳٹکاں پورو، سویرے جیلے میں آواں، اے کھجوراں دے درخت ہی بݨے ہوون، پنڈوں لڳیاں ہی ہوون، پنڈوں پکیاں ہی ہوون۔ ابو جہل پٹ کے آہدے، اوئے کملا، توں پھسا نہیں آیا، توں تے آپ پھس آیا ہے۔ سبحان اللہ۔ واہ واہ۔ توں تاں آپ پھس آیا ہے، اس نبی واسطے تاں ڳل ہی کوئی نہیں۔ آ میکوں ݙکھا کتھاں پوریاں نے ڳٹکاں۔ واہ واہ۔ کتھاں پوریاں نے ڳٹکاں۔ رات کوں آئن، اتھوں ڳٹکاں کڈھ کے نا، ابو جہل سراݨے دے تھلے لکا کے رکھیاں۔ سویرے ݙردیاں ݙردیاں بھیجا سی، ونڄ آؤں سوہݨے دی بارگاہ دے وچ۔ جیلے ایویں آئے نا، سوہݨا مسکراندا ہی ٻیٹھے۔ سوہݨے آکھیا، اوئے جلدی آ، اے پکیاں کھجوراں تیݙا انتظار پیاں کریندیاں۔ سبحان اللہ۔ واہ واہ۔ جیڑھی ڳل قبلہ میں کرݨا چاہنا، جیڑھی ڳل میں کرݨا چاہنا، سوہݨے کھجوراں لہا کے ݙتیاں، سوہݨے دے کول ٻیٹھے، کھجوراں کھاندے ہی ٻیٹھے۔ ہݨ جیڑھا ہتھ چا کے سبحان اللہ نہ ݙیوے، اوندی مرضی دی بات ہے، میں کوئی پنݨی تاں نہیں۔ سبحان اللہ۔ میں کوئی پنݨی تاں نہیں، سبحان اللہ تیرے کولوں۔ ایویں کھجوراں کھاندے ہی ٻیٹھے، آہدے، سوہݨا، باقی تاں ہر ڳل ٹھیک ہے، باقی تاں ہر ڳل ٹھیک ہے، اے جیڑھیاں میں کھجوراں کھاندا ٻیٹھاں نا، انہاں دے اندر ڳٹکاں کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ۔ ڳٹکاں کوئی نہیں، ڳٹکاں کوئی نہیں۔ سوہݨے مسکرا کے فرمایا، او جیڑھیاں راتی چوری کر ڳئے ہاوے۔ واہ واہ۔ سبحان اللہ۔ جا کہے تاں ہتھ چا تے سبحان اللہ۔ سبحان اللہ۔ شعر وݙے آندن، میں آپ لکھ گھنداں، میں آپ پڑھ گھنداں۔ میں تاں محبت دے ݙو چل گانی ہو ونڄن۔ جلدی جلدی۔ قبلہ دستی صاحب تشریف فرما ہن۔ میں سارے الحمدللہ میݙے حلقے جیڑھا ایم پی اے صاحب اے ڄاݨدن، طاہر رندھاوا صاحب، جیلے بلدیات دا الیکشن ہئی نا، اوکوں میں بلدیات اچ ہرائے۔ سبحان اللہ، ذرا اچی ݙو، میکوں سارے کم اندر میں بس ویندا نا۔ ذرا ٻول سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہتھاں کوں چا کے ذرا ٻول سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے پچھلے دوست ہتھ چاؤ نا ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ رات the time ہے، قبلہ بس میری آخری ڳل تے میری حاضری مکمل ہو ڳئی۔ حاضری میری مکمل ہو ڳئی۔ ابو لہب تے ابو جہل ٻیٹھن اپݨے ڈیرے تے، آ ڳئے امیہ، آہدے ہݨ اوں نبی دا مقابلہ کرݨا ساݙے وس دا کم ہی نہیں۔ ابو جہل آکھے، او کیویں؟ امیہ آہدے، میݙا غلام ہے بلال۔ بلال دے ناں تے تاں سبحان اللہ آوے۔ سبحان اللہ۔ میݙا غلام ہے بلال، میں انگاریاں دی سیج بݨا کے، اتے بلال کوں لٹا کے، سینے تے پتھر رکھ کے، میں مرینا، میں مرینا، لوگاں کوں ماروں، لوگ ہائے ہائے کریندن، پر بلال محمد محمد کریندے۔ اوئے سبحان اللہ۔ سبحان اللہ۔ محمد محمد کریندے۔ سبحان اللہ۔ ابو جہل آکھیا، تیݙی ڳالھ ٹھیک ہے، ہک ݙیہاڑ میں ایویں مٹھ اچ کنکریاں لکائین، میں اوں سوہݨے کول ڳیاں، میں آکھیا ونڄ کے پچھداں، لامکاناں دیاں خبراں ݙیندے ہو، ݙس سڳدے ہو میݙے مٹھ اچ کیا ہے؟ آہدے جے میݙے دل دا ارادہ ہا، میݙے مٹھ دے اندر کنکریاں محمد، محمد کیتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قبلہ جعفر عباس مہروی صاحب، کنکریاں مقابلہ وس دا کم نہیں، ڄلدے ہیں کوں مذاکرات کریندے ہیں، اوکوں آہدے ہیں کجھ اپݨی منوا، کجھ ساݙی من۔ واہ۔ رات the time ہے، ترئیے ٹر پن، سوہݨے دے دروازے تے آئن، دروازہ ایویں کھڑکاوݨ دا جے ارادہ ہی کیتا نے، سوہݨے پہلے دروازہ کھول کے فرمائے، او کیڑھی شے ہے جیڑھی تہاکوں ایں ٹائم سمݨ ڈھاݨ نہیں ݙیندی؟ کیڑھی شے جیڑھی تہاکوں ایں ٹائم سمݨ ڈھاݨ ہی نہیں ݙیندی؟ قبلہ ابو جہل تھئے اڳاں، آہدے تساں ڄاݨدے ہو میں مکے دا سردار ہاں، میں مکے دا سردار ہاں، کل سارے مکے دے لوک کٹھے کریساں، ساریاں کوں کٹھا کر کے اپݨی سرداری دی پڳ لہا کے تیں سوہݨے دے سر تے رکھ ݙیساں۔ اڄ توں بعد مکے دے سردار تساں ہوسو، ایہا نبی آلی ڳل نہ کرو۔ سوہݨا مسکرایا، اے فرمائے، ابو جہل پاگل ہو ڳیا ہے، کملا ہو ڳیا ہے، اوئے توں میکوں مکے دی سرداری دی ڳل کرینیں، اوئے کملا میں تاں نبیاں دا سردار بݨ کے آیا۔ سبحان اللہ۔ میں تاں نبیاں دا سردار بݨ کے آیا۔ ابو جہل تھئے لاجواب، ہٹے پچھاں، ابو لہب تھئے اڳاں، آکھے تساں ڄاݨدے ہو، جتنا سونا میں کلے دے کول ہے، اتنا پورے مکے دے اندر کوئی نہیں۔ کل سارا سونا گھن کے تیݙے قدماں اچ ڈھیری کر ݙیساں، ایہا نبی آلی ڳل نہ کرو۔ سوہݨا وت مسکرائے، آ فرمیندے، توں تاں ابو جہل نالوں وی وݙا پاگل تے بے وقوف ہیں۔ اوئے کملا، تیݙے کولوں 30، 40، 50 کلو سونا ہوسی۔ اوئے جیڑھی پہاڑی ال اشارہ توں کریندا ونڄ، میں محمد پہاڑی سونے دی کریندا ونڄاں۔ سبحان اللہ۔ ݙوہائیں تھئے لاجواب تے پچھاں ہٹن۔ امیہ تھئے اڳاں، آہدے سوہݨا تہاݙے کن مبارک دے اندر ڳل کرݨی ہے۔ سوہݨے فرمائے جیڑھی ڳل کرݨی سامݨے کر۔ آہدے سوہݨا جدوں تہاݙی شادی مبارک ہوئی ہے نا، آپ دی عمر 25 سال، حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دی عمر 40 سال۔ اگر تساں آکھو نا عرب دی سب توں سوہݨی دوشیزہ تہاݙے نکاح اچ ݙے ݙیوں، ایہا نبی آلی ڳل نہ کرو۔ سوہݨا وت مسکرائے، سوہݨے دے مسکراوݨ تے سبحان اللہ۔ سوہݨا وت مسکرائے، سوہݨے فرمائے، توں تاں انہاں ݙوہاں نالوں وی وݙا پاگل تے بے وقوف ہیں۔ او کملا، جیلے میں معراج تے ڳیا نا، تے جنت دی سیر ودا کریندا ہامی، ساریاں حوراں میرے سامݨے آ کے ٻہہ ڳئیاں۔ ہک نوں میں آکھیا توں میرے سمان واسطے، ٻئی نوں میں آکھیا توں میرے عمر واسطے، ٻئی نوں میں آکھیا توں میرے صدیق واسطے۔ حوراں دی سردار چلی تے میرے قدماں چ آ کے ٻہہ ڳئی۔ آکھے سوہݨیا، میں حوراں دی سردار ہاں، میرے واسطے کیا حکم ہے؟ میں آکھیا توں میرے بلال واسطے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توں میرے بلال واسطے۔ بلال نوں کو مقام ایویں مل ڳئے۔ بس آخری لفظ قبلہ جعفر عباس مہروی صاحب انہاں دی حاضری شروع۔ راہ عشق تے ٹرنا بڑا اوکھا۔ واہ واہ۔ سبحان اللہ۔ ہاں، اے دی ٹھڈی سبحان اللہ ہوندی ہے جیڑھے پچھلے بیٹھے ہو اگر۔ سبحان اللہ۔ اگر جاڳدے ہو، چلو قبلہ جاڳݨ تے آکھ ݙیواں۔ وارث شاہ سرکار آپ فرمیندن کہ ہک رات دا جاڳݨ ݙاڈھا اوکھا۔ اڄے تاں اتنا ٹائم ہی کونی تھیا قبلہ۔ ہک رات دا جاڳݨ ݙاڈھا اوکھا۔ ہک جاڳدا یار دا یار راتیں، ہک جاڳدا چور وی سن اتے، او ݙوجھا جاڳدا پہرے دار راتیں، ہک جاڳدا عشق دی مرض والا، ݙوجھا جاڳدا سخت بیمار راتیں۔ وارث شاہ سارے ہی سو جاندے، وارث شاہ سارے ہی سو جاندے، ہکو جاڳدا پروردگار۔ سبحان، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ یا علی، یا علی، جیو۔ اتھوں بلھے شاہ سرکار آپ فرمیندن کہ راتیں جاڳیں شیخ سداویں، اتے راتیں جاڳݨ کتے تیتھوں ہی اتے۔ واہ۔ ساری رات بھونک بھونک ݙیندے، صبح یارݨیاں تے ستے تیتھوں ہی اتے۔ تے در مالک دا مول نہ چھڈدے، اوئے در مالک دا مول نہ چھڈدے، بھاویں پے جان سو سو جتے تیتھوں ہی اتے۔ چل بھلیا ہݨ یار منا لے، چل بھلیا ہݨ یار منا لے، نہیں تاں بازی لے ڳئے کتے تیتھوں ہی اتے۔ سبحان اللہ۔ ڳل یارانے دی۔ بلھے شاہ سرکار آپ فرمیندن، کورے کاغذ کتاب نہیں ہوندے، پتھر ذہن گلاب نہیں ہوندے، جیکر لائیے یاری بھلیا وت یاراں نال حساب نہیں ہوندے۔ وسیب ساؤنڈ آلیو ذرا محبت کرو، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ قبلہ فیاض آزادی صاحب، اتھائیں تہاݙی نظر تے، ہاں، میں بس مکا ݙتی ہے اپݨی حاضری۔ اللہ پاک ساریاں دی حاضری قبول فرمائے۔ بلھے شاہ سرکار، اگر میکوں ٹائم ݙیو چا نا، میں ساری رات بلھے شاہ کراں۔ آپ فرمیندن کہ برتن لوہے دے کدی ٹٹدے ہی نہیں۔ اوئے مالی اپݨے باغ نوں کدی پٹدے ہی نہیں۔ کئی واری ٹٹ جاندے نے رشتے لہو دے، پر رشتے یاری دے کدی ٹٹدے ہی نہیں۔ واہ واہ۔ یاری ہووے تاں ہووے کیندے نال؟ پنجابی دے شاعر میاں محمد بوٹا صاحب آپ فرماندن، جیڑھے کہندے سی مراں گے نال تیرے، اڄ انہاں وی بازیاں ہاریاں نی۔ او جیڑھے ترسدے سن دیدار لئی، اڄ انہاں وی باریاں ماریاں نی۔ تے دن تھوڑا جیہاں ڈھلݨ دی دیر ہوئی، پنچھی اݙ چلے مار اݙاریاں نی۔ محمد ٻوٹیا سارا جڳ ہی جھوٹا، اوئے کملی والے دیاں سچیاں یاریاں نی۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ چلو میں دعا چا ݙینا، وت متاں ہتھ چا کے میکوں ݙیویں چا سبحان اللہ۔ مالک جتنے وی محفل وچ موجود ہن، اتنی دیر تک موت نہ ݙیویں، اتنی دیر تک موت نہ ݙیویں، جتنی دیر تک حجر اسود دا بوسہ نصیب نہ ہووے۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ تحقیق، نعرۂ حیدری، سیدی مرشدی، یا نبی۔ سیدی مرشدی۔ یا رسول۔ ثنا خوان مصطفیٰ جناب محمد جعفر عباس میروی صاحب۔